بسم الله الرحمن الرحیم لا يحب الله نخو خوی اللہ تعالی الجهر بالسوء پڑاگ بدی الجهر سرگندا بالسوء بدوینا من القول د خبرنا الا مگر د اغچا الا من مگر د اغچا ظلم چغبانه ظلم وکړي شو کان الله دی اللہ تعالی سمیعا اوریدن کے علیما پوزات ان تبدو کخکارا کوئی تاسو خیرن نیکی او تخفو یا پٹا کوئی دی لرا او طافو یا معافی کوئی انسو ان د بدینا فإن اللہ بیشک اللہ تعالی چرے کانا عفوا قدیرا معاف کون کے دے او قدیر قدرت والا دے ان الذین بیشک آکسان یکفرون چو کفر کئی انکار کئی باللہ د اللہ تعالیٰ ورسوله او د رسولانو داغنا ویریدون او دوی غواړي دوی اراده کوي یفرقو دوی جدائی راولی فرق راولی بین اللہ پا منزد اللہ کے ورسوله او د رسولانو آغا کے فرق راولی ویقولون وائد نؤمن ببعض منگا ایمان راوڑو بے بازن پا زنوبانے ونکفرو بے بازن انکار کو پا زنوبان دے ویریدون دوی غواړي ان یتخذو بین ذالک سبیلا ان یتخذو چی جوڑ کی بین ذالک پا منزد دے کے سبیلا یو بلالار اولائک دا کسان چی دی هم الکافرون حقا دا پاخ کافر دی دا پرشتیا سر کافر دی وَاعْتَدْنَا لِلْكَافِرِينَ او تیار کرلے منگ دا کافران دا پار عذاب مہینہ عذاب شرمون کے والذین کسان آمنوا چی مارنا ولے باللہ پا اللہ تعالی بانی ورسولی پر رسولان داغ بانی ولم یفرقو جدائی نکوی جدائی ندا کڑی بین احد منہم پا مینس کی حصیو کس کے دوینا ولم یفرقو او جدائی ندا کڑی بین احد منہم پا مینس دیو تن کے دوینا اولائک دا کسان سوف یوتیهم اجورهم زرد چور بکی دوی تسوابون دوی وکان اللہ غفور الرحیم دی اللہ تعالی بخون کے مہربانا یسرک اہل الكتاب تپوس کے استان اہل کتاب انتو نزل علیہم چنازل کلیشی پا دوی بانے کتابا کتاب من السماء دسماننا فقد سالو یکنن دوی تپوس کڑے و موسیٰ دا موسیٰ علیہ السلام نا اکبر من ذالکا لوی تپوسونا دا دینا اکبر من ذالکا لوی شے من ذالکا دا دینا فقالو ندویوی ارن اللہ منگتوخای اللہ تعالی جہرتن سرگن پڑاگا فاخذتم السائقتو انیو لدوی لرتندر بظلمہم دوی دا ظلم دا وجے ثم اتخذو بیا دوی جوڑ کرال عجلس خیپ خدای توب سرا من بعدی ما جاتم البینات من بعد رسل دینا پس داغنا جاءتهم بینات چرال دویتا واضح دلائل فاعفونا رمانگا معافی اکڑا ان ذالک دے خبرنا واتینا موسیٰ منگا ورکر موسیٰ اسلام تا سلطانا مبینا دلیل سرگن خکارا